کہ 10، 15 منٹ کوئی بندہ جھلو، آکھے نہیں پہنچو، پڑھو درود رل کے بلند آواز۔ کربلائی صاحب موجود ہن تے مولا نظر بد توں بچاون، مولا قلم وچ ٻئی تاثیر عطا فرماون۔ بسم اللہ الرحمن الرحیم۔ دعا ہے پروردگار عالم بانیان مجلس کی تمام حاجات پوری فرمائے۔ اس عزت والے دربار سے کوئی خالی دامن نہ جائے۔ امام حسین سرکار عزاداروں کی حفاظت فرمائے۔ ماؤں، بہنوں، بیٹیوں کے پردے سلامت رہیں۔ عزیز محترم جناب مظہر ہنڈرا صاحب، ان کے دوستوں، بھائیوں، عزیزوں، بچوں، پردے داروں، بابا حامد شاہ جی سے لے کے حاجی میر صاحب تک، مالک سارے پریوار کی نوکری قبول فرمائے۔ بادشاہ کے کمال قلمکار، ذاکر، ادیب، شاعر منبر پہ تشریف فرما ہیں۔ مولا کربلائی صاحب کو اور عزتیں عطا فرمائے۔ جو بندے بول لیتے ہو آمین کہنا، میرے اللہ یہ جو ہاتھ بلند ہیں، سخی حسین کے ہاتھوں کا واسطہ، ان میں سے کوئی خالی واپس نہ آئے۔ میرے مالک کے ذکر کی عزت کا صدقہ، ہم گنہگاروں کو آخری بادشاہ کی زیارت نصیب فرما۔ درود پڑھدے مل کے بلند آواز۔ صورتحال آپ کے سامنے، زیادہ سے زیادہ 25 سے 30 منٹ، میرے پاس گنجائش نہیں، گنجائش یہی ہے بانیوں کے پاس۔ حکم یہی، بسم اللہ کرو، بسم اللہ کرو۔ حکم یہی ملا ہے کہ 25، 30 منٹ پڑھا جائے۔ اب اس میں جو ممکن ہے وہ میں پڑھتا ہوں۔ تساں ہک قدم نظر مولا کا نہ آندے۔ 25 منٹ پڑھسوں، وعدہ تھی ڳیا۔ ہوں توں تھوڑا آکھو تو ہوں توں تھوڑا چا پڑھسوں۔ ہاں ہاں۔ اجازت ہے؟ جی میں۔ ہاں ہاں۔ کیا بات ہے۔ سلامت رہیں آپ، سدا سکھی رہیں۔ کیا مطمئن مزاج ہے میثم کا دوستو۔ احسان کریسو، بالکل میں بوجھ نہ بݨساں، لیکن اتنی مہربانی کرو جو ایݙا پندھ میں کیتے کہ ٻہوں سپیڈ چلائی سے۔ تے کیا مطمئن مزاج ہے۔ اے قلمکار قبیلے دے سارے لوگ ٻہہ ڳئے نکاں۔ تے میں آکھیا چلو چار مصرعے نویں پڑھدے ہیں۔ کیا مطمئن مزاج ہے میثم کا دوستو، جاگیر کی طلب ہے نہ مایا پسند ہے۔ آپ جیئیں، آپ سلامت رہیں، آپ سدا آباد رہیں، یہ زبان سلامت رہے، یہ ہاتھ اونچے رہیں۔ میرا بچڑا، ڳالھ سمجھ آئی ہے نا؟ ٻول نا، میں روٹھا روٹھا کیوں ٻیٹھے؟ ہاں، کیا مطمئن مزاج ہے۔ بسم اللہ بابا، مولا اس طرح ہم نے۔ کیا مطمئن مزاج ہے میثم کا دوستو، جاگیر کی طلب ہے نہ مایا پسند ہے۔ کتنے ہرے بھرے ہیں شجر اس جہان میں، لیکن اسے کھجور کا سایہ۔ جیوو، آپ جیئیں، آپ سلامت رہیں، آپ سدا آباد رہیں۔ جی بھائی، اللہ کرے یہ ہاتھ اونچے رہیں۔ ایسا ہی بکھر والوں کو سننا چاہیے۔ ایسے بسم اللہ کراں، بسم اللہ کراں۔ ایسے ہی کرم ہے آپ پہ، آپ کو ایسا ہی سننا چاہیے۔ آپ آگے نہیں تشریف لے آتے؟ ہݨ کہیں ٻئے ذاکر آوݨی تے وت اڳاں لڳا، وت میں کیڑھا تیرے پیسے ݙیوݨے۔ آؤ، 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 اڳاں لڳیو۔ آپ یہاں نہیں آتے؟ اگر برا نہ لگے تو مہربانی۔ جس بادشاہ کے ناز اٹھاتا ہے کبریا، شاباش، شاباش، شاباش۔ مولا اس طرح نے، شالا اے ہتھ اچا رہوݨے۔ بابا جی اپݨے اپݨے ذاکر پڑھا کے لڳے ڳئے۔ اچھا، نمائندے لڳا ڳیا۔ چلو، جس بادشاہ کے، میں انہاں دا نمائندہ، میں انہاں دا فرستادہ ہاں۔ جس بادشاہ کے ناز اٹھاتا ہے کبریا، اس سے الجھ الجھ کے نہ خود کو یزید کر۔ جی، جی، آپ جیئیں، آپ سلامت رہیں۔ میں بسم اللہ کروں۔ آؤ، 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 بسم اللہ۔ آؤ، آؤ، اڳاں لڳے آؤ، ہے جگہ، اڳاں لڳے آؤ۔ مہربانی کرو، اڳاں لڳے آؤ، کوئی مسئلہ نہیں۔ ہݨ آپ آپ ہی رہ ڳئے ہیں۔ ہاں، جتنا تھوڑا آکھو، اتنا تھوڑا جیہا پڑھسوں۔ کیڑھا مظہر نال میکوں کوئی ݙر ہے کہیں شے دا؟ جس بادشاہ کے ناز اٹھاتا ہے کبریا، اس سے، اور آگے جگہ ہے، آئیں آپ۔ اس سے الجھ الجھ کے نہ خود کو یزید، عمران میرے ݙیکھیں، جس بادشاہ کے ناز اٹھاتا ہے کبریا، بابا، اس سے الجھ الجھ کے نہ خود کو یزید کر، بس ایک جنگجو ہے علی کا پسر کہ جو دشمن سے جنگ لڑتا ہے مقتل خرید کر۔ آپ جیئیں، آپ سلامت رہیں۔ حیدری، شالا اے ہتھ اچا رہوے۔ شالا اے معیار، حاجی صاحب جیوو، اختیار میرا۔ مولا عزت ݙیونے، غازی عزت ݙیونے، اس کیا بات تھی، کیا بات تھی۔ پٹواری تھکا ٻیٹھے، مکیندے پئے ہیں، حقہ، ہاں نہ لا۔ جس بادشاہ کے ناز اٹھاتا ہے کبریا۔ زیادہ زیادہ 20 منٹ میں فضائل پڑھوں گا تے 3 توں 4 منٹ مقتل پڑھوں گا۔ بس راضی رہویں۔ اس سے الجھ الجھ کے نہ خود کو یزید کر، بس ایک جنگجو ہے علی کا پسر کہ جو دشمن سے جنگ لڑتا ہے۔ چلو ایک خریداری اور سناتا ہوں آپ۔ حسین لاتا ہے ایسے کمال پر خود کو، خدا حسین کی مرضی خرید کرتا ہے۔ حسین لاتا ہے، ناصر بھرا اے ہتھ اچے رہوݨ شالا۔ حسین لاتا ہے ایسے کمال پر خود کو، حسین لاتا ہے، مولا نوکریاں قبول کرنے، حسین لاتا ہے ایسے کمال پر خود کو، خدا حسین کی مرضی، بولو، خرید کرتا ہے۔ 39 سال گھٹ توں گھٹ تھی ڳئے میکوں ذکر مظلوم کریندیاں۔ میں دنیا دے کم از کم 65، 66 ملکاں اچ بادشاہ حسین دی نوکری کیتی ہے۔ میری ہزار مجال ہے کہیں ماتمی دی جتی تلے لکھیا ہویا شوکت رضا۔ تیکوں قافیہ سمجھ آوے تاں ایں قصر عالیہ دے واسطے ہی ٻولے، نہ سمجھ آوے تاں میں راضی ہاں۔ حسین لاتا ہے ایسے کمال پر خود کو، خدا حسین کی مرضی خرید کرتا ہے۔ نبی امام بھی جنت سے خاک پر اترے، حسین خاک سے جنت کشید کرتا ہے۔ بھائی جان، جنت کشید کرتا ہے۔ حیدری۔ شالا اے ہتھ اچے رہݨ، شالا اے چہرے سلامت رہݨ، شالا اے معیار قائم رہوے گفتگو سݨݨ دا۔ آپ کی کیا بات ہے، آپ کی۔ چلو، اگر دعا ہے تو چار مصرعے اور پڑھتے ہیں۔ جس کی شہ رگ پہ چلا ڈالا ہے خنجر تم نے، اس کی آواز پہ سدرہ کو مچلتے دیکھا۔ فون خدا ݙتیاں نے، میکوں آکھݨا ہی واہ واہ، مرضی آلے۔ اللہ اکبر۔ جس کی شہ رگ پہ، آپ کے کیا کہنے، جس کی شہ رگ پہ چلا ڈالا ہے خنجر تم نے، جس کی شہ رگ پہ چلا ڈالا ہے خنجر تم نے، اس کی آواز پہ سدرہ کو مچلتے دیکھا۔ جس کے بارے میں کہا تم نے کہ وہ باغی ہے، اس کے حلقوم سے قرآن نکلتے دیکھا۔ آپ جیئیں۔ حیدری۔ اللہ کرے اس معیار پہ سننے والے سلامت رہیں۔ حاجی صاحب، سلام ہے آپ کو۔ 14 کی قسم، اندر سے میں راضی ہو گیا۔ ہے بندگی کے دیس میں سب سے بڑا حسین، رب جلیل واسطے کیا نہ کیا حسین۔ انبیاء لبیک کہتے ہیں پروردگار کو، پروردگار کہتا ہے لبیک یا حسین۔ لبیک یا حسین۔ یا حسین، آپ جیئیں، آپ سلامت رہیں۔ ذکر مولا تے ہتھ ہے، منو تہاݙی مرضی، نہ منو تہاݙی مرضی۔ میں اتھوں منقبت دے اٹھ 10 شعر پڑھوں، چار مصرعے ٻئے پڑھداں۔ ازل سے واجب ہے جس کی طاعت، اسی ولایت کا ذہن رہنا۔ ازل سے واجب ہے جس کی طاعت، اسی ولایت کا ذہن رہنا۔ حصارِ شایانِ شش جہت میں سدا شہِ مشرقین رہنا۔ حصارِ شاہانِ شش جہت میں، حصارِ شاہانِ شش جہت میں سدا شہِ مشرقین رہنا۔ جہاں یہ سارے شہِ زمن ہوں، جہاں محمد، علی، حسن ہوں، کرم کی حد ہے حسین ہونا، کمال ہے پھر حسین رہنا۔ ہائے ہائے ہائے۔ ہائے ہائے ہائے۔ مرضیاں آلیو، مرضیاں آلیو۔ ماں مختار شاہ چھیڑ ہی ݙیندے ہو، چھوڑ ہی ݙیندے ہو۔ انج تاں نہ کرو نا، سلام ہی نے میرا، سلام ہی نے میرا، سلام ہی نے میرا۔ راضی رہوے جی، اللہ آپ کو عزت دے، مولا یہ نوکریاں قبول فرمائے۔ سوائے غمِ مظلوم کے دنیا کے ہر غم سے محفوظ رہو۔ بس یہ قلم قبیلے کے معتبر لوگ تشریف فرما ہیں، ان کی موجودگی کا فائدہ لیتے ہوئے ہک مشکل جیہاں کم ہے جیڑھا میں کر آیاں کراچی، تے ڈھیر ساریاں زندہ یاداں گھن آیاں کراچی چوں۔ تے جے رسو نہ تاں زیدی اجازت ݙیو تاں او کم میں کیتی ونڄاں تے بس مک ڳئی نوکری۔ کبھی محمد کی میم لکھنا، کبھی محمد کی میم لکھنا، کبھی علی کی بھی عین پڑھنا۔ ٻولیا کر، ٻولیا کر ذکرِ حسین اچ، ہاں۔ کبھی محمد کی میم لکھنا، اے کہیں چس ہے بھئی توں مجلس چپ کر کے ٻیٹھا رہویں تے ٻاہر نکلاں تے میکوں آکھیں ہائے ہائے ہائے، بڑا سواد ہے، بڑا مزہ ہے۔ کبھی محمد کی میم لکھنا۔ کبھی محمد کی میم لکھنا، کبھی علی کی بھی عین پڑھنا، کبھی رسالت کا ناز لکھنا، کبھی شہِ مشرقین پڑھنا۔ شاباش، شاباش، شاباش۔ کبھی رسالت کا، چاچا مولا شفا ݙیونے، زندگی ہوونے، یاد کیتے ہوئے فون کریندے رہیو چاچے ملنگ شاہ ہوراں دریا خان توں، میکوں پچھیا ٻچڑا کیڑھے ویلے آسیں، تے معافی، میں اندازے توں تھوڑا لیٹ تھی ڳیاں۔ میکوں حقہ بڑے ݙینہاں بعد ہی سڑک تے چڑھیاں تے ماشاءاللہ سڑک ایویں ہئی جیویں یال ہی آلی۔ بس رل ڳئے۔ کبھی رسالت کا ناز لکھنا، کبھی شہِ مشرقین پڑھنا۔ اچھا، ایک نکی جئی گزارش ہے، عربی گرامر کی رو سے نا، جب ایک کو دو کرتے ہیں نا، تو اسے تثنیہ کہتے ہیں۔ جب تین یا اس سے زیادہ کرتے ہیں تو اسے جمع کہتے ہیں۔ تثنیہ کا قانون یہ ہے کہ گرامر کی رو سے اس کی دو حالتیں ہوتی ہیں، ایک ہوتی ہے رفعی اور نصبی، ایک ہوتی ہے جری۔ اب میں آپ کو گرامر نہیں پڑھا رہا، لفظ جیسا ہوتا ہے اسے ویسے رہنے دیتے ہیں۔ ایک کے دو کرنے کے لیے یا الف نون کا اضافہ کر دیتے ہیں یا یے نون کا اضافہ کر دیتے ہیں، اس کی کیفیتیں بن جاتی ہیں۔ لفظ ہے مشرق، مشرق کو ویسے رہنے دیا، یے نون کا اضافہ ہو گیا، مشرقین۔ دو طلوع ہونے کی جگہ۔ بات سمجھ آ رہی ہے؟ لفظ ہے نعل، نعل عربی میں جوتے کے ایک ٹکڑے کو کہتے ہیں۔ جیکوں اساں پولا سݙیندے ہیں۔ ہݨ تاں ٹھیک ہے نا؟ نعل، ہک حصہ، یے نون کا اضافہ ہوا تو نعلین۔ یہ اس کا تثنیہ ہے۔ لفظ ہے دار، یے نون کا اضافہ ہوا تو دارین۔ لفظ ہے صقل، یے نون کا اضافہ ہوا تو صقلین۔ لفظ ہے حسن۔ شاباش۔ حیدری۔ شاباش۔ لفظ ہے حسن۔ یہ ہݨ کون صفدر کربلائی وی تے نہ ٻولے تو وت مرݨ والی ڳالھ ہے۔ لفظ ہے حسن، یے نون کا اضافہ ہوا تو حسنین بن گئے۔ لفظ ہے جانب، یے نون کا اضافہ ہوا تو جانبین۔ لفظ ہے طرف، یے نون کا اضافہ ہوا تو طرفین۔ ٹھیک ہے نا؟ یہ اس کی ایک کیفیت ہے۔ کہیں کہیں میں نے تثنیے کا فائدہ لیا ہے، کہیں کہیں واحد کا مزہ لیا ہے۔ بھائی اتنی مدد کیجیے گا، آٹھ نو شعر ناصر بھائی، اور میں گیا۔ کبھی محمد کی میم لکھنا۔ ایک کڑی پائی بیٹھے، گھڑی پائی بیٹھے۔ اچھا، ول ٹھیک ہے۔ کبھی محمد کی میم لکھنا۔ نہیں، میں اڳے چوکھیاں گھڑیاں تیرے کول گھن ڳیا میں ہݨ۔ کبھی محمد کی میم لکھنا، کبھی علی کی بھی عین پڑھنا، کبھی رسالت کا ناز لکھنا، کبھی شہِ مشرقین پڑھنا۔ جاگو! بھرا مدینہ بتا رہا ہے، یہی تھا معمول مصطفیٰ کا۔ سلام زہرا کے در پہ کرنا تو پھر کہیں مغربین۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں، ہاں۔ قصر عالیہ کھڑوتے ہیں، بکھر کھڑوتے ہیں۔ جیڑھے بندے کوں بے چینی بݨے، ہݨے حوالہ۔ حیدری۔ جیندے اندر ہے علی، ہتھ اچا، اچا، اچا۔ حیدری۔ کل نہیں، پرسوں نہیں، اڄ حوالہ۔ جیوو، جوانیاں ماݨو، سلام ہی نے میرے۔ جی پیر ہتھ اچے راہنے۔ اے معیار باؤ نظر شاہ قائم راہون شعر سݨݨ والیاں دے۔ بھرا مدینہ بتا رہا ہے، یہی تھا معمول مصطفیٰ کا۔ سلام زہرا کے در پہ کرنا، تو پھر کہیں آپ جیئیں، بی بی آپ کو عزت دے، تو پھر کہیں سر جی، پھر کہیں مغربین پڑھنا۔ جہان بھر کی حقیقتوں میں یہ شان زیبا ہے زین و اب کی۔ میں ڳݨنا شروع کراں نا تے تساں پتہ نہیں کتھوں شروع تھیسو۔ تے صفدر کربلائی تے 150 شاعر کم از کم ہی بکھر بکھر اچ ہے۔ تے تساں چپ کر ڳئے ہو۔ کیݙے مروں؟ میں گزارش کیتی ہے، جہان بھر کی حقیقتوں میں یہ شان زیبا ہے زین و اب کی، حجاب وحدت کا عکس لکھنا، جلی کی زینت کا زین پڑھنا۔ شالا اے واہ آکھݨ والی زبان سلامت راہنے۔ شالا اے معیار میرے کول کروڑ گنا بہتر لکھدے ہو، تہاݙی مہربانی ہے، میرے کوں دعا پئے کریندے ہو۔ جلی کی زینت کا، حاجی صاحب، حجاب وحدت کا عکس لکھنا، جلی کی زینت کا عین پڑھنا، مشرقین پڑھنا، مغربین پڑھنا، زین پڑھنا۔ علی محمد پڑھا کرے تھے، ملا ہے عباس کو یہ ورثہ۔ بالکل ڳچی نہ ہلاویں، سر نہ ہلاویں، مچھے پئے ویندی۔ ہاں، یا زبان نال ٻولیں یا حکم خدا دی نہ لیویں۔ میں کھڑا تھا، علی محمد پڑھا کرے تھے، ملا ہے عباس کو یہ ورثہ۔ سوائے غازی کے کس کا حق ہے حسین مولا کے نین پڑھنا؟ جیو سید، جیو سید، جی ویرݨ، شالا اے ہتھ اچے راہون، اے معیار قائم رہے۔ آغا جی اتھاؤں ہتھ اچا، اچا، حیدری۔ بسم اللہ۔ ناصر بھرا رل کے، حیدری۔ عین پڑھنا، مشرقین پڑھنا، مغربین پڑھنا، سوائے غازی کے کس کا حق ہے حسین مولا کے نین پڑھنا؟ علی بادشاہ سے کہہ رہا ہوں، بسم اللہ کراں۔ اتھاں تے جو آ ڳئے، اتھاں لڳیا ہوا۔ سوائے غازی کے کس کا حق ہے؟ بسم اللہ کراں۔ سوائے غازی کے کس کا حق ہے؟ ٻچڑا ہتھ تک کھولے ہاں، کوئی نہیں میں ٹھڈ جیویں توں کٹھا تھیا بیٹھا۔ ہاں، سوائے غازی کے کس کا حق ہے حسین مولا کے نین پڑھنا؟ علی بادشاہ سے کہہ رہا ہوں، تیری ولایت سے کون بھاگے؟ نبی سے پیچھے، نبی کے آگے۔ حیدری۔ چاچا، میں علاقے چ عشرہ پڑھنے جیندے رہوں تاں بڑے شہر بشرط زندگی میں سویرے 9 توں 10 عشرے دی نوکری کریساں انہاں مرشداں کول، وت تفصیل نال ڳالھ کریسوں، لیکن میں انہاں ٻچیاں واسطے اگر برا نہ منن تاں، رسول نماز پڑھدے کھڑے ہن، پڑھیندے کھڑے ہن۔ تے عادت ہئی علی دی، نبی دے پچھوں باقی کائنات توں اڳاں۔ ہائے، ہائے، ہائے۔ ہاں ٻچڑا، ہاں ٻچڑا۔ حیدر۔ شاباش۔ پچھلے رلائے بھئی، دیوار والے رلائے، حیدری۔ عادت ہئی علی دی، مزاج ہئی علی دا، اطاعت ہئی علی دی، معرفت ہئی علی دی، کمال ہئی علی دا۔ بالکل نبی دے پچھاں علی کھڑوندے ہن۔ تے رسول نماز پڑھدے ہی پین، پڑھیندے ہی پین۔ تے دوران نماز حکم آ ڳئے، ہم تیرا بار بار منہ اٹھا کے آسمان کی طرف دیکھنا دیکھ رہے ہیں، تو نماز ہی میں اپنا قبلہ بدل دے۔ ہݨ نبی دا منہ ہی ہے تے علی بالکل پچھاں کھڑے۔ حکم آ ڳیا تو قبلہ بدل دے۔ نبی نے مڑنا شروع کیا، جو کبھی نہیں مڑتا تھا اس نے بھی مڑنا شروع کر دیا۔ او غازی دا نام منو یار، جنہوں کو لفظ سمجھ آئے بندے ٻولو۔ کئی منت کراں میں تہاݙی بھئی۔ ہاں، جوان ٻیٹھے ہو، ایݙے سوہݨے سامعین ٻیٹھے ہو، جی پیر، سارے ٻولو حیدری۔ شاباش، شاباش۔ آہا۔ جو نہیں مڑتا تھا، اس نے بھی مڑنا شروع کر دیا۔ جماعت جمعیت میں بدلتی گئی۔ اردو ہی پڑھا کرو، سویرے اٹھیا، ترے چار روٹیاں کھادیاں، لسی پیتی، وت سم پیا۔ یہ کوئی زندگی ہے؟ ہاں۔ ہاں، ہاں۔ دورا چھولیاں دا کھادا، چار چار روٹیاں کھادیاں، ماݨا کھا ڳیا سارا۔ اوندے بعد لسی دے ݙو گلاس سٹے تے وت یا علی۔ ہاں۔ اردو ہی پڑھیا کرو۔ میں آکھیا، جی۔ صدقے، جماعت جمعیت میں بدلنے لگ گئی۔ لوگ ہٹنا شروع ہو گئے، علی مڑنا شروع ہو گئے۔ اب رسول کا حکم ہے، تو اپنا رخ قبلہ محترم کی طرف کر دے۔ رسول مڑتے آئے، علی بھی مڑتا آیا۔ رسول مڑتے آئے، علی بھی مڑتا آیا۔ اب پہلے نبی آگے، علی پیچھے۔ اب نہیں پچیا نا۔ حیدری۔ شاہ جی، ہتھ سلامت رہنی، اے معیار قائم رہے۔ ہاں، میݙے پاسے ہیندا ناں ولایت ہے، میکوں مندے شندے نہیں آندے۔ اے حرامی حلالی ممبر دے لفظ ہی نہیں۔ سوری، میݙے پاسے ہیندا ناں ولایت ہے۔ عین پڑھنا، مشرقین پڑھنا، مغربین پڑھنا، زین پڑھنا، سوائے غازی کے کس کا حق ہے؟ حسین مولا کے۔ نین پڑھنا۔ سر جی، سارے پنڈال توں معافی منگ کے قافیہ جناب دی نذر پیا کرینداں۔ کوئی خوشامد نہیں، جناب کوں لائق سمجھداں۔ زین پڑھنا، نین پڑھنا، مشرقین پڑھنا، مغربین پڑھنا، حسین مولا کے نین پڑھنا۔ علی بادشاہ سے کہہ رہا ہوں، تیری ولایت سے کون بھاگے؟ نبی سے پیچھے، نبی کے آگے۔ نماز بھولی نہیں ابھی تک تیری الی القبلتین پڑھنا۔ شاباش، شاباش۔ شالا پتراں دے شہر آباد ہوونے۔ شالا پتراں دے شہر آباد ہوونے۔ حیدری۔ مہربانی۔ نماز بھولی نہیں ابھی تک تیری الی القبلتین پڑھنا۔ زمیں پہ رشتوں کی حد سے کہہ دو، ہر ایک صالح ولد سے کہہ دو۔ زمیں پہ رشتوں کی حد سے کہہ دو، ہر ایک صالح ولد سے کہہ دو، جنہوں نے تم کو علی پڑھایا فقط انہیں والدین پڑھنا۔ حیدری۔ عین پڑھنا، مغربین پڑھنا، سلام ہی نے بزرگو۔ اچھا، دعا کریندے ٻیٹھے ہو نا، مولا شفا ݙیوے۔ مغربین پڑھنا، مشرقین پڑھنا، حسین مولا کے نین پڑھنا۔ تیری الی القبلتین پڑھنا، فقط تو نے والدین پڑھنا، بس ݙو شعر پئے، فقط تو نے والدین پڑھنا، علی و غازی کا نام لے کر، ضرور لینی ہے جان ان کی۔ علی، عین لام یے، غازی، غین الف زے یے، علی عین سے، غازی غین سے۔ میں کہہ رہا ہوں علی و غازی کا نام لے کر ضرور لینی ہے جان ان کی، یہی بہت ہے کہ شام والوں کے سامنے عین غین پر۔ اچے، حیدری۔ میکوں تیݙے انارے دی قسم ہے ٻچڑا، میکوں قصر عالیہ دی قسم ہے، میں باوضو کھڑاں۔ اللہ تہاکوں عزتاں ݙیوے۔ غازی تہاکوں عزتاں ݙیوے۔ ڈھیر جیوو۔ نظر بد توں محفوظ رہو، دشمناں توں محفوظ رہو، قلم سلامت رہے، اے معیار سلامت رہن، میری ہزار مجال ہے۔ میݙے واسطے اے بڑی عزت تے بڑے پیار والی ڳالھ ہے۔ مولا عزتاں ݙیونے۔ تے ایں ذکر دی قسم ہے، میں اے شعر کراچی نہیں پڑھیا۔ میکوں ایں قصر دی قسم ہے، میں شعر کراچی نہیں پڑھیا، بلکہ میں دنیا اچ کتھائیں نہیں پڑھیا۔ تے ایں خوف توں نہیں پڑھیا بھئی داد نہ ملسی۔ کتھائیں نہیں پڑھیا نا۔ میکوں ذکر دی قسم ہے، او پڑھوں ہا۔ اڄ تک نہیں پڑھیا، جی 62 نہیں پڑھیا، کربلا گامشہ نہیں پڑھیا، کراچی نہیں پڑھیا، قصر عالیہ دی قسم ہے، نہیں پڑھیا تے پڑھوں ہا۔ کسی نے مانگا، کسی نے پالا، مزاج دونوں کا ہے نرالا۔ کسی نے مانگا، کسی نے پالا۔ ہݨ آکھیس پڑھ ݙے، کسی نے مانگا، کسی نے پالا، مزاج دونوں کا ہے نرالا۔ کمال عباس کے جو پڑھنا تو مظہر فاطمین پڑھنا۔ سلام ہی نے بزرگو، سلام ہی نے۔ محمد رلی بھئی حیدری۔ حیدری۔ کمال عباس کے جو پڑھنا تو مظہر فاطمین پڑھنا۔ کمال عباس کے، بہت بڑی شخصیت، اتنی بڑی کہ میرا خیال ہے ان کا نام بھی میں لے لوں گا تو میں اتنا چھوٹا آدمی ہوں، بہت بڑی شخصیت۔ گھر تشریف فرما تھے، گھر تشریف فرما تھے۔ ان کی شہزادی، ان کی صاحبزادی بھی ان کے پاس بیٹھی تھی۔ نصیب سے علی بادشاہ بھی تشریف لے آئے۔ میں چونکہ بالکل میرا مطالعہ نہیں ہے، غریب گھر کا بندہ ہوں، پڑھ لکھ نہیں سکا، اس لیے میں نے کہیں پڑھا نہیں، میں نے بزرگوں سے سنا ہے۔ وہ قرآن پاک کی تلاوت فرما رہے تھے، وہ بزرگ۔ اب وہ قرآن پاک پڑھ رہے تھے اور انہوں نے علی کو دیکھنا شروع کر دیا۔ میں نے پہلے کہا نا، میرا مطالعہ نہیں ہے، میں نے پڑھا نہیں ہے یہ، میں نے بزرگ لوگوں سے، علماء سے سنا ہے۔ قرآن مجید کی تلاوت بھی فرما رہے تھے، علی کو دیکھ بھی رہے تھے۔ ان کی صاحبزادی کو ذرا کو اچھا نہیں لگا۔ انہوں نے کہا، بابا، آپ یہ کیا کر رہے ہیں؟ قرآن پڑھیں یا علی کو دیکھیں؟ فرمایا، نہیں، کتاب وحدت بھی سامنے ہے، علی کے چہرے پہ بھی نظر ہے۔ بھلا کتاب وحدت بھی سامنے ہے، علی کے چہرے پہ بھی نظر ہے۔ بھلا لگے ہے یہ ایک ہی وقت میں مجھے مصحفین پڑھنا۔ شاباش، شاباش۔ بی بی آپ کو عزت، شہزادی آپ کو عزت ہے۔ پچھلے رلائے حیدری۔ میں تاں ݙو ترے شعر ٻئے پڑھوں، محمد پچھوں آکھے بس کرو۔ اچھا، بھلا لگے ہے یہ ایک ہی وقت میں مجھے۔ ناراض نہ تھیویں، اے او محمد نہیں۔ عرض سئیݨا، اے ٹکر پکائی پئے، اے کوں دا مصحفین پڑھنا۔ اللہ اکبر۔ یہاں پہ غصے کو پینے والے عظیم سلطان سو رہے ہیں۔ جیڑھے بندے زیارت تے ڳئے ہو، ذرا ٻولائے میرے نال۔ جیڑھے سامرا زیارتاں کر کے آئے ہو، جیڑھے کربلا پاک ڳئے ہو، ذرا ٻولائے میرے نال۔ میں کھڑا آہداں، یہاں پہ غصے کو پینے والے عظیم سلطان سو رہے ہیں۔ اگرچہ یہ ایک ہی جگہ ہے، مگر اسے کاظمین پڑھنا۔ شاباش۔ مہربانی، بہت شکریہ۔ اگرچہ یہ ایک ہی جگہ ہے، میرے واسطے دعا چا کرے۔ اگرچہ یہ ایک ہی جگہ ہے، مگر اسے کاظمین پڑھنا، نین پڑھنا، عین پڑھنا، مشرقین پڑھنا، مغربین پڑھنا، عین غین پڑھنا، عین غین پڑھنا، مصحفین پڑھنا، فاطمین پڑھنا، کاظمین پڑھنا۔ ہݨ میرا پتر قافیہ میں نہ ٻولیساں، میں چپ کر ویساں، توں ٻولیسیں تاں ٹھیک، نہیں تو میری طرفوں مک ڳئی۔ میں حسن کے سارے زاویوں کو حسین میں ڈھونڈتا ہوں شوکت۔ میرا عقیدہ سا بن گیا ہے حسین لکھنا۔ شاباش۔ جی چاچا، جی، جی، جی چاچا، جی۔ اللہ اکبر، اللہ اکبر، اللہ اکبر۔ مہربانی۔ نوکر جو دعائیاں تہاݙیاں، ٻہوں مہربانی۔ احسان فرمائے نے، دعا کیتی نے، ڈھیر عزتاں ہونے۔ اچھا جی، میں نوکر ہاں۔ یہاں پہ غصے کو پینے والے عظیم سلطان سو رہے ہیں۔ اگرچہ یہ ایک ہی جگہ ہے، مگر اسے شبیہ ذوالجناح برآمد تھیوݨی ہے۔ مولا حسین بادشاہ دا ہک جملہ پڑھݨا ہئی۔ میں کہیں ٻئے پاسے ٹر ویساں۔ اللہ دی کائنات اچ ݙو مظلوم ایسے ہن جنہاں تے ایݙی اوکھی بݨی ہے نا، جیڑھی نہ انہاں توں پہلے ݙسی ہے، نہ انہاں توں بعد ݙسی ہے۔ یاسر شاہ، واسطہ ہی میں ذکر دا، بھری مجلس جیڑھے سیدزادے ٻیٹھے ہو، تساں ضرور ہتھ مرائے۔ پتہ نہیں ہݨ میں کیڑھے پاسے ٹر پوواں۔ میں مصائب کنے یاد کر کے پڑھاں نہیں مظہر، تے پڑھݨے میں 3، 4 منٹ، تیݙی اکھیں پس ڳئین، ݙاڑھی تئیں ہنج آ ڳئی میرا ٻچڑا۔ شالا او راضی ہووی جیندا ہتھ نہیں چمدا پاسے توں۔ وݙے وݙے سردار اڄ تیݙے مہمان ہن۔ ہاں۔ جی، جی، انہاں اکھیں توں قربان ونڄاں۔ تساں آکھیا تاں قصر عالیہ دی قسم میں پڑھواں۔ ݙو مظلوم ایسے ہن ایں ویڑھے اچ، جنہاں توں وݙا ظلم، جنہاں توں وݙی مظلومیت چاچا میکوں لبھی نہیں۔ ہک فضل دا بابا تے ہک رضا دا بابا۔ پیر ذاکر حسین دا، مرشد زادہ مختار شاہ۔ جے ڳالھ بکھر آلے کوں آ ڳئی نہ سمجھ، تاں راتی شاید چلھ نہ ٻلے یا راتی ٻہہ کے چلھے تے ہی روسن۔ جے سمجھ آ ڳئی، ہک عباس تے ہک موسیٰ کاظم۔ ݙو غربتاں ایسیاں انہاں تے آئین نا، جو چاچا، ساری زندگی تہاکوں پیو سݙے می، تساں میکوں پتر سمجھے، نوکر سمجھے، لیکن تساں سید ہو، میں ٻانہی دا ٻال ہاں۔ میکوں پتہ ہے جملہ سخت ہے، میکوں معاف کرے۔ عجیب نصیب ہن انہاں ݙو سرداراں دے۔ عباس کول تڑپݨ جتنا بدن کوئنا ہئی۔ جیندی ماں شیعہ ہے، اوکوں غازی دی قسم ہے، او ہائے کرے تے ہتھ مارے۔ 1.5 منٹ میں ٻیا پڑھݨے بھائی، ختم۔ اللہ اکبر، اللہ اکبر۔ شاید میں توں اتے نہ پڑھاں۔ اے آخری ساہ اچ نا، سر جی بندے تڑپدن نا، غازی کول تڑپݨ جتنا بدن کوئنا ہئی۔ میں علماء دے شہر اچ کھڑاں۔ بابا نظر شاہ، میں پڑھ ݙیوݨے، اتھاں قیامت آ ویݨی ہے۔ مت بندے آہدن سخت پڑھدے، میکوں ݙس میں کݙے ونڄاں؟ لا الہ الا اللہ محمد رسول اللہ علی ولی اللہ کلمہ پڑھی کھڑاں، قصر عالیہ کھڑاں تے بی بی the ضریح مبارک سامݨے، اے ممبر دے غلاف وچ میݙا ہتھ ہے، سر چا او بندے جنہاں کوں عشق ہے مصائب نال۔ میکوں اڳلا ساہ ہی نہ آوے یار ناصر شاہ، مختار شاہ، جے میں اکھیں نال نہ پڑھیا ہووے۔ جݙاں اعجاز امامت نال میݙا چوتھا امام کربلا ولے نا، تے بنی اسد دے بندیاں پچھے، مولا اساں تہاݙی کوئی مدد کروں، اساں قبراں نال کھٹوں؟ نہ کر سڳے، ماتم سر تلے چا کرے۔ فرمایا، نہ، قبراں میری ݙاݙی رات کوں ہک ہتھ نال بݨا ݙے۔ ختم ہے میری مجلس۔ انہاں شبیہ ذوالجناح برآمد کرنی ہے، نیڑے گھن آؤ بھائی۔ میں اپݨے موضوع توں تاں ہٹ ڳیا، لیکن میرے ویر نے پتہ نہیں کیا دل آئی۔ مظہر میکوں معاف کریں ٻچڑا۔ میکوں آپ کوں کونی پتہ بھئی میکوں ہی پڑھݨا چاہیدا یا نہیں پڑھݨا چاہیدا۔ اللہ اکبر، اللہ اکبر۔ شالا اے ماتم منہ والا قبول ہووی ہو یار۔ کیݙا سوہݨا ٻیٹھا ماتم کریندے۔ پٹواری کݙاں نہ رہو میرا بھرا۔ حسینی پتراں دے شہر آباد ہونی۔ انہاں آکھیا، مولا اساں مدد کروں، تہاݙے نال رل کے قبراں کھٹوں؟ فرمایا، نہ۔ قبراں رات میری ݙاݙی ہک ہتھ نال، ہک ہتھ نال میری ݙاݙی قبراں بݨا ڳئی ہے۔ انہاں آکھیا، مولا کوئی حکم؟ فرمایا، بس تساں کھڑوو تے میں آپ قبریں چ لہیناں۔ مولا گھنسی کون؟ فرمایا، گھنݨ والے آئے ہوئے ہن۔ میکوں لہاوݨ ݙیو، گھنݨ والے آئے ہوئے ہن۔ نظر شاہ، ڳالھاں مکسن محرم تے، مگر امام حسین دے پتراں دی قسم ہے، میں حسین دے ذاکریں چ نہ شمار تھیواں جے میں روݨ واسطے کوڑ ماراں۔ دفن کریندے، کریندے، کریندے جݙاں عباس دی لاش دی واری آئی ہے نا، تیݙے چوتھے امام بنی اسد والے پاسے ݙٹھے تے ݙیکھ کے فرمیندن، تساں اڳے میکوں آپ پچھا ہئی، کوئی حکم، کوئی کم کار ہووے تے ݙسو، ہݨ میں تہاݙی منت کرینداں، ونڄو گھروں کوئی چٹائی چا آؤ، میں چا چا کٹھا کرݨے۔ میں چا چا نہیں آہدا، جیکوں ماتم او سر تلے کرے یار، جیکوں آندے ماتم او ہتھ مارے نا۔ او غازی دی ماں راضی ہووی۔ ختم مجلس، آخری 1 منٹ پڑھݨے میں وی۔ اللہ اکبر، سیداں دا کیا حال ہے یار؟ ذاکر ہن حسین دے، عزادار ہن، ماتمی ہن۔ اللہ اکبر۔ فرمیندن، ہݨ میری مدد کرو، ہک چٹائی چا آؤ۔ میں چا چا کٹھا کرݨے۔ اللہ اکبر، اللہ اکبر۔ جی حسینی، جی۔ بھائی جان فرمیندے پن، اے ݙس عباس دی قبر سب توں چھوٹی کیوں؟ تہاکوں قبر دا حجم ݙساں۔ مظہر ٻاہر لڳا ونڄ بیٹا، میں آکھاں تے ذوالجناح پاک گھن آویں۔ خیر ہے، ٻاہر لڳا ونڄ۔ تساں میݙے ݙیکھو۔ قبر دا حجم ݙساں۔ اے ݙیہدے پیو۔ مورخ لکھے کالکتاب۔ 32 سال دے عباس دی قبر اتنی ہے جتنی اے کتاب ہے۔ پتہ نہیں صفدر کیݙا وݙا بندہ ہے، ایندے کول ہائی نہیں آکھی ڳئی۔ اے ماتم قبول ہووݨے، انہاں اکھیں تے مہر لڳی ہوئی ہے۔ تساں میݙا رخ ہی بدل ݙتے، حسین دی قسم ہے۔ سلام ہے تہاݙے سݨݨ کوں۔ حوصلہ کریں تاں میں ادھا منٹ ٻیا پڑھدا۔ حوصلہ کریں تاں میں ادھا منٹ ٻیا، بس بھئی ختم بھئی۔ حوصلہ کریں تاں میں ادھا منٹ ٻیا پڑھدا۔ علامہ مہدی بحرالعلوم 25 عشرے پڑھن، 25 عشرے پڑھن قبر حسین تے۔ 25 سال توں بعد عباس خواب وچ حکم ݙتے، مہدی میری قبر والے پاسے پاݨی پیا ݙے، میکوں معصومہ توں بعد پاݨی چنڳا نہیں لڳدا۔ ہائے، میکوں حسین دی دھی توں بعد پاݨی بھاندا نہیں۔ ہائے، مہدی پاݨی دا رخ تبدیل کر۔ چار شیعہ مزدور رلا کے مہدی تلے لتھے جتھاں اصل قبر ہے۔ تساں جیڑھی زیارت کریندے ہو، قبہ ہے، او دربار ہے، جتھاں اصل قبر ہے، اتھاں لتھے۔ تے مزدوراں دی نظر پئی عباس دی قبر تے۔ انہاں کہیا، ہے مہدی، توں تاں آہدا ہاویں عباس گھوڑے تے ٻاہوے ہا تے زمین تے غازی دے پیر لڳدے ہن۔ اے ایݙا جو قد ہئی، ایݙی نکی قبر۔ مہدی ٹکر مار کے آکھے، جتنا ملے سجاد کوں، جتنا لبھے سجاد کوں، جتنا لبھے غریب کوں، جتنا ملے زین العابدین کوں، اوندی ایہا قبر بݨدی ہے، اوندی ایہا قبر۔ میں پٹواری جملہ آخری مظہر آہدا پیاں، مک ڳئی میری مجلس۔ غازی مولا دی ایویں دل ہوسی، ایویں مولا دا امر ہوسی۔ جی پیر۔ جی، جی، میں بکھر کھڑاں، علماء دا شہر ہے، اگلی مجلس ڄاݨے تے حسین ڄاݨے۔ توں میکوں کہیں لائبریری گھن ڄل، میں تیکوں کتاباں کڈھ ݙینا۔ علامہ کلباسی کھلے لفظاں چ لکھے، بھئی اتنا مارے نے عباس کوں، اے منبر تے بڑا ویندے، بھئی عباس آکھئی، میری لاش خیمے نہ چا ونڄیں، میکوں تیری دھی توں شرم آندی ہے۔ ہوسی کہیں کتاب وچ، میں نہیں آہدا بھئی کائنی، میں کوئی آخری بندہ نہیں، میں کوئی محقق نہیں، لیکن میں 78 کتاباں کٹھیاں کیتیاں نے غازی تے۔ چوا قرآن میرے سر تے رکھ، میں اکھیں نال پڑھے، عباس بغیر بازواں دے زین توں لتھے، اے میں کھڑا آہداں، بھڄدے گھوڑے توں کوئی لہندے یا ڈھاندے؟ تساں جو ہائے نہیں کیتی۔ تے حرام زادے شمر اعلان کیتے، جئیں علی توں بدلہ گھنݨا ہووے، علی دا پتر لہہ ڳئے تے اوندے ہتھ کائنی۔ ہتھاں دا لفظ ہے، تیر آلے تیر مارے، نیزے آلے نیزہ مارے، خنجر آلے خنجر مارے، پتھر آلے پتھر مارے۔ قطعوہ باسیافہم اربا اربا۔ اتنا مارے نے غازی کوں، اتنا مارے نے امیر شاہ غازی کوں، اکھیں نال نہ پڑھیا ہوم، اے اکھ اتھائیں بند تھی ونڄے۔ 14 دی قسم ہے نظر پیر، اتنا مارے نے عباس کوں۔ جݙاں حسین بھرا دی لاش تے آئے، حسین ست واری کوشش کیتی ہے، عباس چاواں، مجبوری بݨ ڳئی۔ حسین ہتھ لیندا ڳئے، عباس ونڈیندا ڳئے۔ حسین ہتھ لیندا ڳئے، عباس ونڈیندا ڳئے۔ حسین ہتھ لیندا ڳئے، عباس ونڈیندا ڳئے۔ خیمے آلے پاسے منہ کر کے فرمیندن، عالیہ، او میݙی مجبوری ہے، او محسوس نہ کریں، تیݙا بھرا نہیں چوندا۔ او عالیہ، میݙی مجبوری، ماتم۔